Thank you.
گل چولا دے ماما سگرا Mama.
Yeah!
السلام عليك يا باس الهدى السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا أبا عبد الله حسين عليه السلام السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوسيين السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة النساء العالمين السلام عليك يا ابن خديجة الكبرى يا أم المؤمنين ورحمة الله وبركاته السلام عليك يا غريب الغرباء السلام عليك يا معين الضعفاء والفقراء السلام عليك يا مغيث الشياة والزوار في يوم الجزاء السلام عليك يا سلطان الأرض والعجم يا أيها المدفون بأرض طوس ورحمة الله وبركاته السلام عليك يا مولانا صاحب العصر والزمان الزمان الزمان من فتنة الزمان شر الشيطان السلام عليك يا مظهر الإيمان السلام عليك يا شريك القرآن السلام عليك يا دافئ ظلم والعدوان أجل الله تعالى فرجك وسأل الله تعالى مخرجك وزورك ورحمة الله وبركاته بارلاہ واسطہ شہداء کربلا دا واسطہ مسافر شام واسطہ مسافر امنا واسطہ سرکار امام شہدا بارلاہ واسطے جناب سیدہ زینب سلام اللہ علیہا دے مشکل مکا دا واسطہ مظلوم کربلا دا پتلیاں دا جن نماتمی یا مولا امام زمانہ جن نماتمی دی عبادت دا مطلب ہدایت کرے یا مولا امام زمانہ ان ماتمین دیاں جتنیاں دل وچ نیک خیالات رکھے یا مولا امام زمانہ ان ماتمین نو مولا امام رضا علیہ السلام دے خزانے وچ رکھ کے آمین یا مولا امام زمانہ واسطہ شہداء کربلا دا واسطہ مسافر شام واسطہ مسافر قوم دا یا مولا امام زمانہ واسطہ جناب عمر رباب سلام اللہ علیہ والہ وسلم دا جدوں عمر نو ڈیوٹی لگی ہوئی ماں اج رات بیٹھی ہے کربلا کر کے جو واسطہ سرکار علی اصغر علیہ السلام دی شہادت دا ان ماتمیاں نوں سرکار دی امام حسین دے حرم دے وچ خود پکڑ دے آمین یا مولا امام زمانہ واسطہ شہداء کربلا دا واسطہ مسافر کیا واسطہ زندہ بانی مجلس سوار نہیں آمین گھر دے وچ اپنی خاص رہ اس گھر دے وچ مولا امام رضا علیہ السلام دے خزانے دے وچ بارے لاہور واسطہ شہداء کربلا دا واسطہ مسافر کیا واسطہ جڑے مومنین مومنات بیمار نے آمین جڑے مومنین مومنات بے اولاد نے اللہ دے رحم نال آمین آج دی مجلس سے جڑے جڑے مومنین نے کام کیتے سرکار دی نیاز کروائیے جو جو کام جو جو سارے مومنین و مومنات دی نیک خواہشات پوری حاضرین مومنات دے جڑے میرے ذمہ دعا لگائی ہوں گی نیک خواہشات واسطہ شہداء کربلا دا واسطہ مسافر شاہ واسطہ
میاں صاحب اتنے دل اس میں حجات میں بڑھلا واسطہ شہدہ کربلا دا واسطہ مسافر شام واسطہ مسافر کندہ حاضرین مومنوں کربلا و شام کی زیارت نصیب بڑھلا باہر میں آخر اجائی فرما اللہ عمر تو پہلے سیمانے دے اس مذہب محمد بارے لہا واسطہ شہدہ کربلا دا واسطہ مسافر شام واسطہ مسافر کندہ واسطہ سرکار علیہ پر جائے اسلام عارف صاحب نے دل میں دل سے سجا تھا انہاں دے بچیاں نو بار لہا واسطہ شہدا کربلا دا واسطہ مصطفی صلی اللہ علیہ وسلم عارف صاحب نو مولا امام رضا علیہ السلام دے خزانے تو جڑے مومنا میرے ذمہ دعاواں لگائیاں مسلمان مریا حسین حسین کر دے اٹھی وی علی علی کر دے ہر قسم گنہ گاراں دا ہوے دامن پڑھنے دے پارا صلی اللہ علیہ محمد نعرہ Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar